سلام سلام كورات تخاتلتي مزمور داويت يتيب إذ منفساوي channel نخعبي كاواخم إن دليو نجارات ندحرد أهلي كوينو شير لايك كومنت سبسكرايب مقبار أبوتا كومنتي هنات رئيتكم كتقرفولنا بتحتنا نحدد مزمور داويت او قويتانان جزائنان سمكا أب كل مدري أزيوس تمسجنا مسجانخا أب لعل سمايات لعل إلو أمو كاب أف حسانات زتقبو قلعو مسجانا أدالخا منتي سألعي نسألعن قفعنيان من تختطفو جبري أتابعتخا سمايات نرئي ألنا نورحن كواخبتن نسخا إخافت إركاين نسب التذكروس انتاي إيو نود سب التبصحو انتاي إيو عاب ملأختي قرب أن أسكايو كبرن مسجانا سلم كايو عاب لعلي كلو جبر أداو كاشم كايو نقولو عاب تحتي إبرو أجزاء خلو نخلهم أباجعن أحن كالأي دما ناي مدربدا انسساتات عواف سمايان عساتات بحرن بمجدي بحر زخيد أون أو قويتانان جزائنان سمكا أب كلو مدري أزيوس تمسجنا أو قويتاي بملو لبي كمسجنك إيه نخلو كبرخا دماك نجر إيه بأخا فتصيمو دس يبلني نلعل سمكا كزمر إيه نسألعتي نحد ندحريهم مستملسو كاب قدمي كايت أفقون يحممون فتحي مسلين جركالي إخا أمو حق أنيا دانيا أبلعلي ومبركات أمد ناهزاب قصت كايوم زنقوعات أون تفقو سموم دما نزل عالم دمسسكا سألاتي قنا بخوينات نزل عالم تفقو هاجراتهم أون أفرسكا زخروم بحبار كتتفئيغا إجزابهر قنا نزل عالم كنبر إيو منبرو دمان فردي أدالوه نسو دمان عالم بحقي كفردا إيو ناهزاب دما بغنعنا يدانيوم إجزابهر ندخاتات متأجعي خونم أب جزي مكروهم ردايهم نسو إيو اتوم نسمكا زفقرو كلهم بأخاي عمنو او قويتانتهم زلخا ايتقدفو منيغا نتي أبتيون زحدر إجزابهر زمرو ناهزاب دما قبرو نقروهم اتي ندومهم زمرامر بعلو زكيرو إيو أمو أويات دخاتات أون أيرسعن او قويتا حزني نتي صلعتي زمصو لي مكرا دماره اب اف دقيتات موت لعل زبلني كلو مسغانا كنغر ايه اب اف دقيتات نقال صيون بمدحانكا دس يبلنا احزاب بزسرحو سراح وديقو بتازه صاودوا مصاوديا كا اغروم تتحزو اغزابهر تغبار فردي فلط ايو حاتياتنيا دما بسراح أداو تتحزه حاتياتنياتات أبسيولي تو وتوم إجزابهر زرسعو أحزاب كلهم أون اتي دخا نزل عالم ز رساع أيكونن دخاتات كات عقستهم نزل عالم أيسونو او قويتا تنس ودسب أي برتع نحزاب أب كدميخا كفردوم إيو او قويتا أب لعلي ممهر حقي شمولو أحزاب سبات كم زخونو يفلتو او قويتا نمنتاي رحيقكا دو تبل اب جزي مكرايك نمنتاي شلل تبل بتعبيت حاتياتنيا دخاي النادد بتي زحاسبو نجر سراح يتحزو حاتياتنيا بفتوت قبرو يودس إيو أمو عمتسنيا دما يمسجن حاتياتنيا نإجزابهر يخوخو كم بزحي قطعو آيام مرامرون إيو اب كدميو دما إجزابهر يلن كلو مجدو زرخسا إيو حقخا أون أب كدميو زفرسا إيو نخلوم صلاتخا دما يغوزوم بلبو نولد ولدو أي هوخن كفو دما أي كركبن إيو يبل أف مرقم متلال زملأ إيو أب تحتي ملحاس إكين تفقات هالو مسحاب تامات يزرفن يحبان نتي نصوه بسور مئنتي كقتل أعينتو ناب دخاتاتي ملكتا كم أنبسا أوشت قدقات حابيو يتسنح نتي دخا نمزرا في حبا نتي دخا دما يزرفوني سعبون
بمتصاوديኡ كأ يواردو نتي دخامس حزو يقصعني يودغن بلبو دما እግዚአብሔር ክርስዓኒ እዩ ይብል ፈጺሙ ምእንቲ ከይርኡ ገጹ ይምልስ ኦ አምላኽ ተንሲ ኢትካ ተለዓል ንድኻታት ኣይትረሳዕዮም ሓጢአተኛታት እግዚአብሔር ንምንታይ ኣቆጥዑ ብልቡ ድማ ኣይዝክረንን ይብል እዩ እሞ ድኻምን ቁጣዕን ባዕልኻ ክትምልከት ቁሊሕ ትብል ብኢትካ ምእንቲ ክትቦ ድኻዶ ኣባኻ ተገዲፉ እዩ ንዘኽታም ሰብሲ ንስኻ ረዳይኡ ኢኻ ናይ ሓጢአተኛታት ክፋእን ቅልጽምን ስበር ብዛዕባ ሓጢአት ክትመራመር ኢኻ ልክዕ ድማ ኣይርከብን እግዚአብሔር ንዘለዓለም ነጊሱ ክነብር እዩ ኣሕዛብ እውን ካብ ምድሪ ክጠፍኡ እዮም እግዚአብሔር ናይ ድኻታት ትምኒት ሰምዐ እዝኒ ድማ ናብ حساب لبوم تنبلت نزختام شجرنيان ردو امباركس سبات أبلعلي مدري لعل مبال كيدقمو እግዚአብሔር አመንኩ ነፍሰይከ እንታይ ትብልዋ ኣለኹም ከም ዑፍ ኣብ ኣኽራን እዘውር እነሆ ሓጢአተኛታት ኪናቶም ገቲሮም ኣለው እሞ ንፍላጣታቶም እውን ኣብ መንትግ ኣዳልዮም ኣለው ንቁንዓት ልቢ ብስውር ምእንቲ ክቆትሉ ነቲ ንስኻ ዝሰራሕካዮ እነሆ ንሳቶም ኣፍሪሶሞ እዮም እሞ ጻድቕ ግና እንታይ ገበረ እግዚአብሔር ኣብ ኣዳራሽ መቕደሱ ኣሎ እግዚአብሔር ኣብ ወንበር ሰማያት ኣሎ ኣዒንቱ ድማ ናብ ድኻይ ምልከታ ቀራኒ በአዒንቱ ድማ ንወዲ ሰብ ይምርምራ እግዚአብሔር ንጻድቕን ሓጢአተኛታትን ይምርምሮም እቲ ንዓመፅ ዘፍቅራ ግና ነፍሱ ይጸላኣ መጻወድያታት ኣብ ልዕሊ ሓጢአን ይዘንም ሓውን ዲንን ንፋስ ኣውሎን እውን ዕድል ጽውዖም ክኸውን እዩ እግዚአብሔር ሓቀኛ እዩ እሞ ሓቂ እዩ ዝፈቱ ቅንዕና ግና ገጹ እያ እትርኢ ኦ ጎይታ ክሳዕ መዓስ ኢኻ ፈጺምካ ትርስዓኒ ክሳዕ መዓስከ ኢኻ ገጽካ ካባይ እትመልስ ክሳዕ መዓስከ እየ ኣብ ሰብነተይ ሓዘን ዘሰንብር ልበይ ኩሉ ግዜ ተጨንቐኒ ኣላ ጸላእተይከ ኣብ ልዕለይ ክሳዕ መዓስ እዮም ዝዕበዩለይ ኦ ጎይታን ኣምላኸይን ስምዓንን ተመልከተንን ንዒንተይ እውን ብሞትከይ ድቅሳስ ኣብራህየን እቶም ንጸላእተይ ድማ ኣሰኒፍናዮ ከይብሉኒ እቶም ዘጨንቑኒ እንተተሃወኽኩ ደስ ክብሎም እዩ እሞ ኣነ ግና ብምሕረትካ ተወኪለ ኣለኹ ልበይ ድማ ብድሕነትካ ደስ ይበሎ ነቲ ዝረድኣኒ እግዚአብሔር ድማ ከመስግኖ እየ ንሱም ልዑል እግዚአብሔር ክዝምር እየ ሰነፍ ሰፍ ብልቡ እግዚአብሔር የለን ብግብሮምን ረኾሱን ተዋረዱን ንሰናይ ግብሪ ዝገብራ ሓደ እኳ የለን እግዚአብሔር ካብ ሰማይ ደቂ ሰባት ተመልከተ ንእግዚአብሔር ዝደሊ ለባም ሰብ እንተሎ ምእንቲ ክርኢ ኩሉ ማዕረ ኮይኑ ተሓባቢሩ ከሓደ ንሰናይ ግብሪ ዝገብራ ሓደ እኳ ኣይተረኽበን ጎረሮኦም ከም ዝተኸፍተ መቃብር እዩ ብመልሓሶም ኣታለሉ ኣብ ትሕቲ ከናፍሮም መርዚ ተመን ኣሎ ኣፎም መሪር መርገም ከኣ ዝተመልአ እዩ ደም ንምፍሳስ እግሮም ቁልጡፍ እዩ ኣብ መንገዶም ጥፍኣት ውርደት ኣሎ ንመገዲ ሰላም ኣይፈልጥዋን እዮም ፍርሃት እግዚአብሔር ኣብ ቅድመ ዓይኖም የለን ንዝሰርሕዎ ዓመፅ ኩሉ ይፈልጥዎ እዮም ንህዝበይ ከም ዝብላዕ እኽሊ ክውሕጥዎ እዮም ንእግዚአብሔር ድማ ኣይጽውዕዎን ጉሩም ዘይኮነ ጉሩም ኮይኖም ብኡ ከኣ ፈርሁ እግዚአብሔር ኣብ ትውልዲ ጻድቃን እዩ እሞ ምኽሪ ድኻ ኣሕፈርኩም እግዚአብሔር ተስፎኦም እዩ እሞ ድሕነት ካብ ጽዮን ንእስራኤል ምን እዩ ዝህብ እግዚአብሔር ናይ ህዝቡ ምርኮ ምስ መለሰ ያዕቆብ ደስ ብሎ እስራኤል እውን ሓጎስ ይግበር ኦ ጎይታ ኣብ ትሕቲ ጽላሎትካ ዝሓድር መን እዩ ኣብ
ደብሪ መቅደስካ ዘጽልል ከመን እዩ እቲ ብቕንዕና ዝኸይድ ሓቂ ዝገብርን እቲ ብልቡ ሓቂ ዘይዛረብ እቲ ብመልሓሱ ዘይሸንገለ እቲ ኣብ ብጻዩ ክፉእ ዘይገበረ ነቲ ነዝማዱ ዘየጽረፈ ክፉእ ድማ ኣብ ቅድሚኡ ዝተናዕቀ ነቶም ንእግዚአብሔር ዝፈርሁ ዘኽብሩ ንብጻዩ ምሒሉ ዘይጠልም ንገንዘቡ በሓራጣ ዘየለቅሕ ኣብ ልዕሊ ንጹህ ጉቦ ዘይተቐበለ እቲ ከምዚ ዝገብር ንዘለዓለም ኣይህወኽን እዩ።